حفلتنا وهيد ميد لوجود فوري برامج كبجات كابي وبرنامج جرجلينتي سؤولي يا إسبتال كالعاصمة أيا لوجو قبتي مقالة مقدشو أذي كان عصوبة أحمد عسري يا وحى وعاونة يا ضد كبجال ليدة سيجارة برامج كان وحى وفائدة أولي هاي بجاد لها كارك عثمات كجوستا إسبتال كان كاسي هدو إسكدي وانجري إسبتال كوهلي دون قيمة دميس بقول كي بكونتنا حفلتنا لوجود فوري برامج كبجات كابي وبرنامج عسري أيا وحى كقب قلي دقاتير أقويهن بهذا وح برشدة دلكا مسؤولين تسبتالكا وح جرد لاني يرو هي إيه مرتي شرف كله دكتور سعيد حاشي فارع وكم إذا مامل كسرائي سبتالكا العاصمة أيها بلا وجيب الدها فري حفلة دا حفلة دا كابيسا دتك باهدا جاركا وقبا دتك باهدا عامكا وقبا أنت بقى لما أنت وحان مر لبعض يمرسد حاد بينك سودوين يا سبتالكيني وأوكتين لما أنتين العاصمة بالشدة يا وح كله bulshada ayaa wax kale dhinac aad rabto oo aqri dhinac aad rabto oo macnay bulshada iyo mujtamaca ayuu adeegaa adeegaas guud oo mujtamaca ayaa linku soo dhaweynaya xafladdaas gacmo furan ayaa linku soo dhaweynaya agaasima guud ee isbitaalka caasimada mustaf maxamed abdullo oo isna goobta ka hadlay ayaa soo dhaweyn kadib waxa uu sharaxaad ka bixiyay ujeedka loo hirgeliyay bajaj kaabe iyo faa'iidooyinka guud ee u leeyahay bulshada barnaamijka bajaj kaabe hadii فكر كيسة أن وحير شرحات كبحيو أن سيدا أو جديد وكلمة كوبان بجاج يكابة أن بجاج تو بجاج كلي قاني أو بجاج تدتكو إيران أو دتكو رم بي ال كهدا بدن أن كابنا وكلمة سومالي أو لولو جيدو أن بجاج لي دي لكابو أما أن لا عويو أن مركا فكر كوحو دارين يهي أن ما داما بجاج لي يهين دت نورمال ميت كديلي نورمال ميت كأه كشقي أو حكسته بدن مستوى هان نمرتي مستوى هذا وهو سيد قال هان أيان قصة مني دراسو أنا كو كاشن إن جودي بجاج لي أو أيجنا أن سلسة مني مرتي دراسة سلسة مني قصة أحسن وضع هان قال سيهين إبهاد إقامة عفمات كه iy culaysadka ay ku qabaan markay isbitaalada ay tagaan dhanka qarashaadka annagu arintaas ka duuleyno gudigi waxaan sameeyna baarisan sameeyay dad badan aan la tashanay bajalay badan aan diwaan gelinno aan zuunay waxaan soo baxday in runaanti arintaas gaab weyn uu ka jiro helitaanka baahida caafimaadka ee bajalayda uu qabaan ayagoo culays ku qaba dhanka qarashaadka sidaas darteed annagu ka duuleyna arintaas ayaan waxaan sameeyay barnaamijka mashruucan bajaj kaabel dhaho oo lagu caawinayo dadka bajalayda qof kasta oo bajaj leh oo magaalada Muqdisho ka shaqeeya oo isbitaalka Al-Caasimada yimaado oo isdiiwaan geliya in loo sameeyo kaar la yiraahdo kaarka bajaj kaabe kaarkaas oo uu ku heli doono qiimo dhimis gaaraysa 150% adeegyada isbitaalka runaantii 150% marka la leeyahay waxa wax badan ay ka caawisay yani waa ayadoo kala bar wixii qarashka ku soo bixi lahay laga cafiyay ayay la mid tahay marka sidaas darteed waxa waa qiimahaas qiimaha halka dadka bulshada kale 100% laga qaadayo ayaga 100% in loo sameeyo taas waxay ka caawinaysaa in adeegii ay maadaan ay ku soo dhiriiraan isbitaalada ay tagaan qaasna isbitaalka Al-Caasima adeegii caafimaad ay rabeen meeshaas ay ka helaan marka arintaas waa tijaabinay waa hirgelinay dad badan ayaan diiwaangelinay oo 4500 gaarayo diiwaangelinta hadda weli way socotaa haddana caawana waxaan meeshaan u joognaa in daafurkiisa rasmi ah xarig uga jarno diiwaangelintan weli way sii socon doontaa waxaan rabnaa insha Allah in Facebook koobaad aan gaarno 10,000 oo bajaj inaan diiwaangelino hadii ila hadmo 10,000 ay noqdaan dadka faa'iideysta qiimo dhimintaas loo sameeyay iyo maaragtay kaarkaas ay heleen inay ku helaan qiimo ay ku helaan oo meesha ka warqab ku helaan caafimaadkii loogu adeego service fiican loo fidiyo service-kaas oo la mid ah qofka kale 100% laga qaadayo waxba uu isku duwanayn oo isku qiimo iyo tixgelin inta buu helaan marka bajaj kaabe fikirkiisu waa saas Cabdiqani Cumar Cali oo ka mid ah guddiga bajaajleyda ee ka faa'iideystay barnaamijkan ayaa dhankiisa sheegay in isbitaalka Al-Caasima uu daboolay baahiyo badan oo ay qabeen bajaajleyda ka howlgala magaalada Muqdisho leeda ka faa'iideystay Al-Caasima Hospital qiimo dhimisteena oo sameysay maasha Allah inkastoo meel qaar aan tagi jirnay oo nabar qaadi jiray 100%
مرة كسوة برارون ندكين ولا علينا مسلمين تا العاصمة هوسبيتال جرجر كا يبنى الدنيا ده إنه في ذيان أو هاي بقول كي بكونتم أنا قف في سن أهل كين يدد كين يولا عليه إنه حان وسي برارو جنينا دت كأنا قاسي هجيو قال دت كسيلي تا إني كيف في ذيستان قيمة مستين أو سمين دت كان ولا عليه هنا العاصمة هوسبيتال وأنا وماسين وأنا كسي في ذيستان أنت نلشين كمان إن شاء الله قارك من المرتدي كسوق قيب قشيح في لدنا يا إسبيتال كالعاصمة كأمانة ده فرك برامج كبجات كاب أو إشيغين إن باهي وين يقبين بجال ليدا مقدشو أنا وحي نوتا فرحاد يا رين رين إنان كسوق من كالالو كولان كان قيمة هبادان أو إستال كو وكوشا عينا يو أما وكوشيغ يو إن أمد ديسا وحقبان يو أما دادكا دان تاير كميدا شعب كبلشيدا الصوماليات إن أقوانا يو محايا هيدي قرب إنو السينا يو إن بلشدة إن تيدا تبار تير أما جيب كيدو أوليتو قرب لسيو أو لو سمايا وحيابا أو تسيلا دا وحاوية دادكو موضا قرتان دادكو موضا قرتان إن يرون با قرتا العاصمة مركا وهرموت رنتي آد إيادا وفر حسنا هاي وحاي صوبيان حقيقة ووح عجيب إن قف بقول دور الجودة ويكون تلاقي قاضي وحاول إن تام العقلاء إليه تاعي أجل حسن الله كسيه رنتي العاصمة وحقبت كودا رنتي مالن بمالن تقدم بيسو كرب أسي كعيا وهاي وحي أوقف كريا بالشدة الصوماليات مركان إن كاس مرجيسن أو ميلو لا أدلا هدي بقول كي بكون تلاقي سمايو رنتي ووح وين أو رنتي شركة ده مانتا صومالي وين جناسية أما إسقارسينتا وحيالها أي هرو مركا كوغارين أما دقالها سكوهلين أما إن الله يرزق من يشاو بخير حساب الآن دقالها سوحيوهلين وحوية ومدى أولو فكرة وحلو عليو وحان كفر حسننا هاي إن إسبتالك العاسب وكفكري إنو بلشدي سوحسو عليو سيدة عادة إن إسبتالك وعوفرية هاي وبريفت اللو تلقى لي إن لقاها لفايدو مركا إن كفكرين إن إسفايدة كل قوت رادين يوسف عليان دتك الصوماليات أيوة ذيك عيان قيمة دمس رنتي الله أركينه تايمد آدي آد مهم وقاه بالشدة ما دام بجايد تو أي كم تهاي بالشدة هدر تدل يرد ملا أو ميمسن أو أي كشقيستان أنا الصومان الشبل التي في مقدشو إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر أه أو حواريه سويهي 12 ميجا بايتس بير سكن أين لسعودان رسيفر أي كجران إنكبادان أفر كون أو كنال يبقو لال دقيقة أو أه كهذا البلاجة